راديو سميت إيرتراويانيو راديو سميت إيرتراويان بحالة دليت فتحي إيرتراويان كاب دياسبوراز فنو ناي راديو مدبيو سنيت كل جزء قدام باقطات رأي إرترا خبصة شمونتن وقص خبصة شعتن وهم قطات تجريان عربن شعتن شحن عمش 240 كيلو هرتز أبصر أصلا حد المتر باند نبي إرتران كبابي أنزفنو ناي راديو فنو ويوم كبرنا سمعتنا أب كل خرنعات عالم تركبوا مغ سلامتنا يبزحكم أسعبنا بزي قاتي مزولونا عالم حمام كورونا مدحن كفترلنا نسلي بمقصال نملا أمنتي كريستنا بالله دماني إرتراويان انكو عبقعنا رحوس أو دامت يقبرلنا نامنتي إسلام دمان زعتو زولو صوم رمضان خير زولو رمضان يقبرلنا النابلنا نايلوم قدام 18 أبريل كلتا شحن أسران مدباتنا نجمر نايلومي مدبنا قدمي مجمار نايز حلفة سومون مدبات زي مدلاون أبزي حيزنا يزلنا سومون مدن وقاين سترخبه بزي زولو ناي فيروس كونتات تكنيك أو ساقامات سلزخواني خطل تقولنا إغريتا نحدد أبزي متصل زولو وان كم تلمود أب جيزي خنقرب لكم سعرتاتنا قصال مخانو نحبر مباركس نايلومي مدباتنا إذ سعبيو مدب أب زمن كورونا ملإختي نقول إيرتراوي حتى ماسك أب مخته كمون استمرت بهلاو موسيقى خنقرب لكم هنا سناي مكتتال نمني لكم إزي راديو سينيت إيرتراوياني كورونا ملختي ناب كل إيرتراوي أبزيك زي كورونا فيروس أب علمنا بنهر الناس فحفحي لابعن أشعة هزاب درون لعل مليون فرقان زقصر هزبي لغيفون بأشحة دما يقتلنا له بتا أب علم انكو لعل حيالان زنبرت أمريكاون بزح مامزي تاسي الله إتا نيكليرن كالأطوارن التونن نابورحن تأفرن مراخب هو تونجف هاجر مس محزوتا كمني إيطاليا فرنسا اسبانيان كالوتن بتمساسالي بزحمام كبيد بدهو قطيمونا له أب إيطاليا كونتات كم محيش مالت مطنو موت كنتخلو أب كالوت هاجرات جنا ينهرالو بحفشو فتاري نملع علمنا تعنا دحنتن كزرقحلان منه نحنا خمسبات تسفى مقراطن مسنبادن أوجدنا بتي موياويان تعنا مرحت هاجراتن بيت امنتاتن كالوتن زهبونا مخري كان تكبر يقبعنا إذا مالت كله تنقاقتات تريت مرح حاق تعناوي أمجاجبان من قصاص أكلاتن زت قللو قد هوات كان معبل كابتموان جنكتن وي ديبريشن كن كلاخلن كالئن زحبرو ممرحيتات بعتبت بمخطال نتخمت زخل وطعا خنوقدلون كنوقدون فتن أبزي خنزاربلو ندل زلنا عند قدايقن إذ السعبيو مجمريا نهزبنا بفلايتي أو تأزلو دلاي فتحي أبزا تنكرتن حتصارن مرارن جنك أحلافيت أوان زبان كورونا أبكم نجارن متحققازن كانت أكورد أمبر أبكنت أمنتن قوال منجدن جزينا قلبتنا يكون ساعتنا خينة أفق نلعبو كاب محبراوي مرخبيتاتن مع كانت زينان أوانا وحبريتا هناتي أستمهرون كالق متبابعي ملختاتن كنكتاتلن كنكافلن وي شير كنجبر يدلي كم أون بمنفساو مداي كلنا أمنتي بب إمنتنا صولوتن السحان سناي تكبارن كان زوتر دعنبر أبقالو تاوي ناي وديد كل حساب وي conspiracy theory كنت أحل كمون ناب تسفى مقرات زمرحن زي السنابدن منفساو مسل ناي مسعات عالم أملاخ كوني ليو أزعنا له تأفأنا زي سمعو ملأخصدات مو قادي دلي
ብዛዕባ ኣመጻጽኣ ወይ ጠንቂ ናይ ሕማም ከምቲ ዝበሃል ዘሎ ብባህርያዊ መንገዲ ካብ እንስሳታት ናብ ሰብ ተሰጋጊሩ ወይስ ብኻልእ ኣገባብ ሰብ ሰርሖ ኮይኑ ገለ መንግስትታት ጉጅለታት ወይ ወልቀ ሰባት ኮነ ኢሎም ድዮም ኣበጊሶሞ ዝብል ሕቶ ሎሚ ዘይኮነስ ዳሕራይ ደፋ ኢልካ ብዝምልከቶም ሰብ ሞያ ሕጊ ታሪኽ ሕክምናን ካልእን ክጻረን ክምለስን ዘለዎ እዩ ኣብ ህዝብና ምስ እንምለስ ብፍላይ ኣወጻኢ ዘለዉ ኤርትራውያን ደገፍቲ ምልካው ስርዓት ኢሳያስን ጉጅልኡን ብፍላይ ከዓ ነቶም ብዘይፍላጥ እንተስ ብፍርሂ ወይ ብግርህነት ግዝያዊ ነገራዊ ረብሓ ወይ ካልእ ንዓመታት ኣፍን ኢድን እግርን ናይቲ ስርዓት ኮይንኩም ዝጸናሕኩምን ዘለኹምን ዓገብ ክንብለኩም ንደሊ ሎሚ ህዝብኩም ካብ ዝሓደገኛ ቫይረስ ኣብ ሓደጋ ምጽናት እንከሎ ገሌኹም ኣጽቂጥኩም ኣለኹም ስለዚ ሓቂ ተዛረቡን ንመንግስትኩም ሕተትዎን በድህዎን ሎሚ ፖለቲካ ኣየድልንዩ ሓቢርና ህዝብና ነድሕን ብዝብል ምስምስ ወይ ከዓ ሎሚ ንመንግስቲ ኢሳያስ ደጊፉ ገንዘብ ዘየዋጽአ ኣብ ረፈረንደም ከም ዘየድመጸዩ ተባሂሉ ከም መፈራርሒ ይስራሓሉ ስለዘሎ እንደገና ዓገብ ወጊድ በልዎ ንብል መን ንመንዩ ኤርትራዊ ዜግነት ዝዕድሎ ወይ ዝኸልኦ ኣብ ደገ ዘለዉ ደገፍቲ ህግደፍ ሎሚ እናወሓዱን ናብ ልቦም እናተመልሱን ይኸዱለዉ ብመሰረቱ ደገፍቲ ህግደፍ ኣብ ብዙሕ ቀጸላታት ዝከፋፈሉ እዮም እቶም ዝኸፍኡን ሓደገኛታትን እቶም ኮነ ኢሎም እናፈለጡ ንውልቃዊ ረብሖኦም ክብሉ ንስልጣንን ካልእ ዕላማታትን ዝሕግዝዎ መውደልደልትን ምሁራት ክንሶም ትምህርቶም ንረብሓ ምልኪ ዝመንዘሩ ተበለጽትን ከድዓትን እዮም ዘይስንኻ ሕፃ ቆርጥመሉ ንዓኣቶም ብግቡእ ዝገልጾም እዩ ምኽንያቱ እዚኣቶም ንነፍሶምን ደቆምን ኣብቲ መሰልን ሕግን ዘለዎ ምዕራባዊ ዓለም እናነበሩ ንህዝብና ኣብቲ ዘለኻዮ ምልካው ስርዓት ጽቡቕ ኣለኻ ተጸመም ትሚልካ ተገዛእ ጽባሕ ክሓልፈልካዩ ይብሉ ኣለዉ ዓገብ ኣብዛ ናይ ሎሚ ጽንክርቲ እዋን ናብ ልብኹም ተመለሱ ስርዓት ህግደፍ ኣብ ናይ ወጻኢ ኤምባሲታቱ ንመቃለሲ ኮሮና ገንዘብ ኣዋጽኡ ይብል ኣሎ ኣብ ገለ ኤምባሲታቱ ገንዘብ እንተዘይኮይኑ ንዋት ኣይንደልኒና ተባሂሉ ከምቲ ንሰምዖ ዘለና ኣብ ስዑድያ ተጀሚሩ ዘሎ ነቶም ዜግነታዊ መሰሎም ኮይኑ ብኽፍሊት ዝፍጸም ቆንስላውን ካልእን ኣገልግሎት ዝደልዩ ብፓስፖርት ኤርትራ ዝነብሩ ህዝብና ጅሆ ተታሒዞም ኣለዉ ኤምባሲ ኤርትራ ንመቃለሲ ኮሮና ተባሂሉ ክሳብ 500 ሪያል ማለት ኣስታት $150 ግድነታዊ ተወሳኺ ክፍሊታት ክገብሩን ብውልቅን ብማሕበራትን የስገድዶም ኣሎ ገለ ኤምባሲታት ኤርትራ እቲ ዝዋጻእ ሓገዝ ብጥረ ገንዘብ ዳኣምበር ብንዋት ክኸውን ኣይንደልን ምባሎም ዘስደምም እዩ ምኽንያቱ እተን ሓያላት ሃብታማትን ምዕቡላትን ዝበሃላ ሃገራት እውን ከይተረፋ ንዋታውን ሞያውን ሓገዝ ይቕበል ኣለዋ እዚ ብጥረ ገንዘብ ምባሎም ንስርቅን ምጥፍፋእን ክጥዕሞም እዩ ተሓታትነት ንዘይብሉ ስርዓት ድማ ገንዘብ ምሃብ ኣየድልን እዩ ዝብሉ ኣለዉ ዘቕርቦ ምጉት ቀዳማይ እቲ ገንዘብ ናብ ህዝብና ከም ዝውዕል ውሕስነት የብልናን ካልኣይ እቲ ገንዘብ ተመሊሱ ኣብ ውሽጢ ንዘሎ ህዝብና መጨኮኒ ነቶም ኣብ ወጻኢ ዘለዉ ደለይቲ ፍትሒ ድማ ክስለይሉ ክህደዱሉን ክቕተልሉን ምሕጋዝ ጥራዩ ዝብል እዩ እዚ ሓቅነት ዘለዎ መግለጺ እዩ ስለዚ ደለይቲ ፍትሒ ንህዝብና ንምሕጋዝ ካልኦት ዝሓሹ ኣማራጺታት ብውልቂ ኾነ ብጉጅለ ወይ ብኻልእ ውሕስነት ዘለዎም ኣገባባት ክንገብሮ ዝሓሸ ምዃኑ ነዘኻኽር ኣንቱም ክቡራት ደቂ ሃገርና ደገፍቲ ምልካዊ ስርዓት ኢሳያስ ዝኾንኩም ድማ ንመራሒኹም እስከ ሕተትዎ ከምቲ ዝተፈላለዩ መራሕቲ ሃገራት ዓለም ሎሚ ዝገብርዎ ዘለዉ ስለምንታይ ዘይገብር ከም ናይ ብሪጣንያ መራሒ ንባዕሉ በዚ ሕማም ተለኺፉ እንከሎ ንህዝቡ ብመስኮት ቲቪ ይመርሕን የተባብዕን ኣሎ ካልኦት መራሕቲ ድማ በብእዋኑ ናብ ህዝቦም ብኣካል ብቲቪ ብሜድያ ወይ ብቴሌፎን እናቐረቡ ከምኡ ይገብሩ ኣለዉ ስለምንታይ ኢሱ ኣብ ዓለም ዳርጋ ንሱ ጥራይ ኣብ ቲቪን ራድዮን ቀሪቡ ንህዝቡ ዘይተባብዕ ዘይመርሕን ተስፋ ዘይህብን ኣብቲ ካልእ እዋን ብዝጠቅምን ዘይጠቅምን ዝምልከተናን ዘይምልከተናን ክሳብ ቅጭ ዝመፀና ንሰዓታት ምምዳር ዘይህከዮ መራሒና ሎሚ ደኣ ኣበይ ጠፍአ ሕተትዎ ኢሳያስ ስለምንታይ ነቶም ኣብ መዳጎኒታት ዘለዉ ኣሽሓት እሱራት ዘይፈትሐ ኣብ ማዓስከር ሳዋን ካልኦት ምትእኻባትን ዘለዉ ንግዚኡ ዓፅዩ ዘይፋነዎም ስለምንታይ ንህዝቢ ነቲ ኣብ ባንክ ጅሆ ተታሒዙ ዘሎ ናይ ገዛ ርእሱ ገንዘብ ዘይፍንወሉ ወይ ዘይመልሰሉ
ስለምንታይ ጽሬቱ ክሕሉን ጥዕንኡ ኸውሕስን ምእንቲ እኩል ቀረብ ማይ ዘይገብረሉ ብተወሳኺ መብራህትን ካልኦት መሰረታውያን አገልግሎትን ንህዝቢ ስለምንታይ ዘይዕደል ንድኻታትን ካልኦት ጽጉማትን ዘይሕግዝን ዘይረድእን ብፍላይ ድማ ንጽጉማትን አረጋውያንን ረዳኢ ዘይብሎም ስድራ ቤት ሰማዕታት ብስሞም ኣሽሓት ዶላራትን ዩሮን ይዋጻን ስለዝነበረን ዘሎን ስለምንታይ ሕጂ ቁልሕ ዘይበሎም ሕተትዎን ኢሳያስ ነቲ ካብ ወጻኢ ዝመጸ ሕክምናውን መከላኸልን መሳርሒታት ዝሓዘ ብቻይናዊ ሚልዮነር ዝተለገዘ ሓገዝ ስለምንታይ ነጺካዮን ዘይተቐበልካን በልዎ እታ ካብ ኢትዮጵያ ነቂላ ናብ ኣስመራ ክትኣቱ ዝፈተነት ነፋሪት መዕለ ብፍቓድ ተኸሊኣ ተመሊሳ እዚ ኣዝዩ ዘሕዝን እዩ እዚ ሓሶት እንተኾይኑ መንግስቲ ኤርትራ ብናይ 2-3 መስመር ስነ ጽሑፋዊ ጽብጽዋይ ወይ ጸርፊ ዘይኮነስ ብመርትዖ ዝተሰነየ መልሲ ብጋህዲ ዘይትምልስ ዘይትምክት ኢልኩም ሕተትዎ ኣበይ ኣላኻ ክቡር ፕሬዚደንትና ኢሳያስ አፈወርቂ ኢልኩም ሕተትዎ ሓሚሙ ተወሺቡ እንተሃልዩ ብጋህዲ ይነገረና ሚኒስተር ጥዕና ኤርትራ ኣበይ ኣላ ንመዓስ ክትኮነና ኢልኩም ሕተቱ ክቡራት ሓዋትን ሓትን ኣብ ክንዲ ከማሻንጉሊት ብመንግስቲ ወይ ኤምባሲታቱን ተበለጽቲ ካድረታቱን ዝተባህለኩም ምድጋም ከምቲ ምሳኹም ኣብቲ ትነብሩለን ሃገራት ምዕራብ ዘለው ተራ ዜጋታት ከይተረፉ ብዝገብርዎ መክቱ በድሁ ሕተቱ እንታይ ዘፍርሃለኩም እንትርፎቲ ኢሳያስ ተሰኪሞ ክኸይድ ዘይክእል ዘስራሕኩሞ መንደቕ ርግጽ እዩ ገለ ኻባሃትኩም ስልጣን ዝደልዩ ኣለው ከም ኣምባሳደር ሚኒስተር ወይ ካልእ መዝነት ክሽየሙ ዝጽበዩለው እንተኾነ ሕጂ እውን ኣብ ርክባትኩም ባዕልኹም ንባዕልኹም ዓገብ ተባሃሃሉ ሕቶታትኩም ብምቕጻል ንኢሳያስ ሕተትዎ ስለምንታይ ኣብ ዝቐረባ እዋናት ዘይንጹርን ስነ ሞጎት ዘይተኸተለን ኣዋጅ ወይ መምርሒ ምስምስ ገይሩ ነተን ካብ ግዜ መግዛእቲ ሃይለ ስላሴ ሒዘን ንዓመታት ንህዝቢ ብዘይ ኣፈላላይ ሃይማኖትን ካልእን ዘገልግላ ዝነበራ ልዕሊ 40 ዝኾና ኣብያተ ሕክምናታት ዓጢኻየንን ንብረተን ክራሰ ኣፍቂድካን ኢልኩም ሕተትዎ ሎሚ ኸ ስለምንታይ ንድሕነት ናይ ዝብሓደጋ ኮሮና ዝንጸላሎ ዘሎ ህዝቢልካ ሕድገት ጌርካ ክኽፈታ ዘይተፍቅድ ኢልኩም ሕተትዎ ስለምንታይ ነቲ ብደገ ዝመጽእ ናይ ክኢላውን ካልእን ሓገዝ ሓንጎፋ ኢልካ ዘይተቐበል ኢልኩም እውን ሕተትዎ ምሕታት ጥራይ ዘይኮነስ ነቲ ንዓመታት ብገንዘብኩምን ፖለቲካውን ሞራላውን ካልእን ደገፋትኩም ደው ዘበልኩሞ መላኽ ስርዓት መንግስትኩም ጥለብዎን በድህዎን ሰብኣውነትን ቁኑዕ ሃገራውነትን ዝእዝዞ ከምኡውን ቅዱሳን ጽሑፋትና ናይ ኩለን እምነታት ከም ዝሰብክዎ ተግቢርኩም ሕልናኹም ኣቕስኑ ጽባሕ ብታሪኽን ሕግን ከይትሕተቱ ኤርትራ ሃገርና ኣይተዓደለትን ኣብ ብዙሓት ሃገራት ውልቀ መላኽቲ ክመርሑ ክትስኡን ክወድቁን ርኢናን ሰሚዕናን ወይ ኣንቢብናን ኣለና ንፕሬዚደንት ኢሳያስ ውልቀ መላኽ ጥራይ ክትብሎ ዘጸግም እዩ ምኽንያቱ ውልቀ መላኽቲ ኣብ ስልጣኖም ንዝመጾም ደኣ ይጻብኡን ይኣስሩን ይቐትሉን እምበር ምስ መላእ ህዝቦም ቆልዓ ሰበይቲ ኣረጋውያንን ስንኩላንን ከይተረፈ ኣይዋግኡን እዮም ንሃገሮምን ህዝቦምን ዘፍቅሩ ዓቕሞም ብዘፍቅዶውን እንተስ ንዝንኦም ወይ ሃብቶምን መከላኸሊ ሓይሎምን ንኸኻዕብቱ ወይ ንኻልእ ምኽንያታት ንሃገሮምን ህዝቦምን ይሰርሑን የስርሑን የማዕብሉን እዮም ናትና ግን ፍልይን ሕልፍን ዝበለ እዩ መራሒና ናይ ተጋናዛይ ወይ ሳዲስት ማለት ንሰባት ከሳቒ ደስ ዝብሎ ከምኡውን ናይ ናርሲስ ማለት ክቱር ፍትወተ ነፍስን ኣንነትን ዘጥቅዖ ሰብ ጠባየት እዩ ዘርኢ ብተወሳኺ ንህዝቡ ዘይፈቱን ዘይግደስን ናይ ህዝቡ ስቃይን ህይወትን ዘይዓጅቦ ናይቶም ምስኡን ዓመታት ዝተጋደሉን ብዙሕ ዝሰርሑን ዝሓለፉሉን ከይተረፈ ምሕረት ወይ ድንጋጸ ዘየርኢ ጨካንን ቂመኛን እዩ ምስ ሰብ ሓሊፍዎ ምስ ሬሳ ዝበኣስ ንኣስከሬን መዋቲ ናብ ሃገሩ ተመሊሱ ከይቅበር ዝኽልክል ኣረመኔ እዩ ኣብ ዝሓለፋ ናይ ቃልሲ ዓመታት ብዘይ ክሓድ ሓያል ኣመራርሓን ብቕዓትን ርቀትን ኣርኢ እዩ ልዕሊ ኩሉ ድማ ኢሳያስ ዳርጋ ንኩሉ ሰብ ንተጋደልቲ ተራን ላዕለወትን መራሕቲ ዝኾኑ መዘናታቱ ከይተረፈ ከምኡውን ንሓፋሽ ህዝብን ንመራሕቲ ጎረባብትን ርሑቕን ሃገራትን ውድባትን ኣታሊሉ ዝተጓዕዘን ጌናውን ዝጓዓዝ ዘሎ ክኢላ ተዋስአን ኣምሰሉን ዝኾነ ማኪያቬላዊ ሰብ እዩ ሓሶታቱ ማዕለማታቱን ኣእማኒ ትንታኔታቱን ብፍላይ ኣብ ዝቐደሙ ተሃወስቲ መድረኻት ኣዝዮም ረቀቕትን ተኣመንትን ነይሮም እዮም
لوم جن بدعون صلقون زسعرون عالم انتاي كيتبلني مبالون شلل زبلون يمثل إذن عب هزبو وزيكا محساو ويمورزاي زسلشون بسنكن عقاتن بدعنون عابي كي بتحو زبل ناي انتاي قدسن مدرخ زبزح يمثل بزجن كندهلالن كنزانن ايقبان عب قدم هزبي عب تلفزيون إيرترا قريبو كي حافرة عب سنس حلفا 3 عامتات إيرترا والحانت ناي مقبالة سقومتي اير آيتن باطع لولك ايح بحري تبهال نيرا حجيقنكم إيلان وزتن نابلة مديرو بدقن زعزب قاشاسب ويوزعتنيا نزن تزو سمعو ازي سبزي لو ممعالتي سلطان زركب زلو ممثلو نتقدميو زنبرا من محدار وي منقست دما ينقفن أنا نزخ عريو اي وي كل وطو اي زبل زلو ممثلو أبز حلفا 3 عامتات ني إرتراخ مرحزز أنحا منديو إلكا خد حتدي درخاكا نسخاخ أبي نيركا وي انتاي تقبر نيركا نمتاخ انتاي خطوتن إلكا خد حتد مدلخا جن أوشت زلو كحتتاي فقدلونيو أبدق زلو دما سمع يبلون أزيو زحزنيو أرى زبكو هنتاتيو اتزوجهن زحزن النجر ولاقوا قطرو منا وحدن دهايو منا حسسن يخيدن تحلوه اتب إرترا زلو زي نبورن زي بحرياون كونتات كم نبور وسيدوم ززاربولون ورا زخفأ تاريخاو بدل زدقفوان وي كمغنيوان جاستيفاي كقبرون زفتنو مرأي وي مسمعيو أما دمدمتا نقول لخا أوشتن وزأنزل لخا حزبنا أجوهم أجونا نزات انكرت اوان مسم الله حزب عالم بعود كن وطاس لزخنا تتأممنا بالبونان تعقستن نحلفا كم قدمنا نحد حدنا بنواتن جنزبن حبريتان مورالن انا تدقاقفنان انا تملالقنا نقعز اتي نتفقاتنا زسرحن زدلن سرعات كدن قتلنان كتعرلنان متباي يوهنتيو نيمسل عالم كي تقعبو سماوي تكباراتن سقومتاتن كواسد يخليو نحنا دما كل ذكاء الزبلت انقاقتات الناقبرنا بب امنتنا الناتقلنا نهلاوينان دحنتنان كتالنت هاجرنان هزبنان بصنعات نسرح نقالس عوشتن دقن زلنا خلنا تدقاقفنان تحبابيرنان نقعز نمكت عوتنا زي ترفيو فتاري نهزبنان هاجرنان يحلو عوت ندليتي لو تنفتحن عليك وقواتي فلي لذيك قبلو بالماما قتالي عزم صوتا مكر زي قدسو حري قلقاتو زنقسك قطرنا طال مدري قرنا قرنا سقاتي قرنا أب ابنايو زلو وفوسنا يواقو زبان إلهيا خلا في بعضو وطابت الكعبة قدامي حافظو نتنقى كورنا سلعتي كورنا ما تزعو بعد خسر غللو بالسقع المنفس سيجد له ورنا ورنا سقاتي ورنا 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 سقاتي ورنا ما تكعت بالله سنك في هيوت كنك والتهلونا عدل بإدنا له
صباحنا الكبلو صباحنا الكبلو حيلنا لوميو نحلينا عدمو حلمنا هيكدل لو من يقدمو حيلنا لوميو نحلينا عدمو حلمنا هيكدل لو من يقدمو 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 كورونا كورونا سباتي كورونا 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 سباتي لونا ماسك أمخته تاريخ ثورة إرترا كم زحبرو أب أوان شاد شاي ورار مجزاتي إثيوبيا مرزام غاز تتكيمم سفيح متكعتك قبرو مخانم مستفلته بوغن ثورة إرترا مدلوات تجمره مبزحتهم كم اتفلتون تاريخ كم زحبرون إرتراويان تقادلتن مرحتن نتي استبقس ورار نمفشال أبوات حدراو مدلواتن أم بلحاتن كيدك أسو كحدرون كوعلون كوينم يوم تبلحيتم دما بعلاتهم زمهازوو مشفني أفنجان ماسك فبرخو اتمرزام غاز تساتيو متان كترف دما فحام دوقيسوم أبتحتي ماسك كمزق واتر بمقبار بأفن بفنجان نخيعاتو كمز كلاخل كوينو كمز دالو قبرو ورار تجميرو كساب زودا إرتراويان سنيعهم كمو كتو كلو اتوم ناشعو مرحتي سوراون جيغا اخلع اللي اب كتما نقفاوي اب كباب نقفا كوينوم نتي كونتات يكتاتلون ممرحن حبريتان يهبوم من بارميو زفلت ورار ابلعلو ورار نممكات مسراويتون هزبون بقربا كونتات النات ختاتله نعمتات زمكته مرحنت ثوره لومي دهايو اطفيو ابزي عالم بعالما انصار قذاف حمام كورونا فيروس مكيتات الرباربلو زلا اوان ابزي فلط بوتا تخويلو دهايو زي مسمعون زدنصو ترئيو ويودا عالم يدنايو خوينا امبر ازي منغستي زسمو گندما كندفرت اف نهزبو زي حل منغستي سروحن قبرون كيك قلعنايو كنترف يبلنان اتازو وحدتن زقللتن كتقبر زنبرا قداي نهزبي ماي كم لبو كنخركب مقباريو نيرو ماي مسرتاو طلب كاب مخان حليفو نزي مخته عنصار فيروس بقدامنت بسرع باعتاون نسيو هقدف جن قديتو كاي جبره نهزبن مشقالن كاب كالق سروحون مبخارن ገንዘብ ሃቡኒ ህዝብ ቀድሽነሉ እና በለ ነቲ ለውሃት ተደናጋጽነት ባህሊ ኤርትራውያን ተጠቂሙ አምድ ንጋር ተዋፊርሎ ኩልና ንዕዘቦ ከም ዘለና ሃገራትን ህዝበን ክሕግዛ ይጓያያ ምህላውን እንበር ንህዝበን ገንዘብ እንተዘይ ዋጻካ ኢለን አይዋጠራን ንምዃኑ መንግስትና ገንዘብ ይውሕዶ ድዩ እዚ ኩሉ እቶት ዕደናኸ አምንታይ መዓላ ይውዕል ይኸውን ኣብቲ ዝድለ ዘሎ ምውጻእከ እቶም ካብ ኣፍሪቃ ዝሃብቶሙ ሚኒስትራትን ጀነራላትን ኤርትራ ክንደይ ክኸውን እዩ ብጽሒቶም ህግደፍ ካብ ሃገረ ቻይና ዝተላእከሉ ሓገዝ ተሓሲሙ ከብቅዕ ካብ ድኻታት ህዝቡ ገንዘብ ክምንዝዕ ዓይኑ ኣይሓሰየን ረድኤት አይቀበልንየ بصفري زحدر እናበለ አጻፍር ኤርትራውያን አፈቆዶ ቤት ማእሰርቲ ዝመዝሐቀ ባርባራው ስርዓት ሓገዝ ቻይና ዝተሐሰመሉ ምኽንያት ዝተበከለ መሳርሒ ሕክምና ንኸይአቱ ስለ ዝሰግአ ምዃኑ በቶም ባዶ ሰለስተ ባእታታቱ ገሊጽልናሎ
مسدمم تركاب زربا نمخانو هقدف أستراليا زوغو حافتن سعودي استحاسمتن حمومات عباقيع عينو كي حاسي أبو ودب عز باسع أي تقبلن ديو كتعمكا بإلكا كحاسمكا بمانكا إيو نقرو بترن بعوتان سلا زينك أومن سلا زين مكتون زلنا دما هقدف تتبابيعو إنا شع بهزبنا يتساوتن يباجون اللو كورتا قلبت مراحتي مبزحتين هاجرات عالمنا أرأيا كوينوم نهزبهم ممرحي كوبون حجز كجبرون اتم بفيروس زتلخفو مراحتي كي ترفو بقلتي نهزبهم كنتاتهم بمحبار عبقود نهزبهم بمخان وقحت صبحي صبصاب كوبو نسمع لنا بانس أروجن مراحتنا أبي كم زبلو أرجيسنا زي محتاتنان عقب زي مبالنان جيجايو مراحي رواندا بول كاغامي نهزبو أبزي جزية لبدا مقبن ماين كعدل كم زقبره كتسمع كاللخا سبازة ستفت عميك نسو بتحدوغن مراحي هاجر إيرترا أتو إسياس أفورك جن ماي تخدم بر آيمت أكانيو بمبال نهزبو زباجو كم مخانو متن أبزي أوان زدما حصرت ماي أقواني فوق تسمع زسدمم نجاريو رأيل كام حلاف فتسيمو أخلا يكونن كنتي أبلع علي زي تغسكو شاد شاي ورار نسورة إيرترا نمدمساسن كتسيلو دما ني إيرتراونت نمدهاخن نبريا نمقباروز تبقسي حدا جنيا كوينات بمن بارو نممكاتو بإيد زتمهزي ماسك وديوم مس هزبن سراويتومن بمخان زموكتو مرحتنا حجي نهزبنا كاب زنسألالو قتالو ورار فيروس بكيلاتات استسرح ماسك وديوم مس هزبوم كوينوم كي مكتو أبيت حبيئوم إلنا بأنكرو كنحتلو زلنا قدايو مخنياتو لومي هزبنا بوحدك قرب ماين مقبن يساقلو بحصرت أفاوسن حكمناو أقلقلوتن يتقرع اللو أشنكايدو نكورونا فيروس نخالق قللت حماماتون مكيتو بعوت كوتس أي كألن زلو نزا أجوهم كحلفيو إلو كتسنانع زخئل بعال سلطان زتسعن الله حقر نزا بأسراتن بتقمياتن أعلق لقاء زلا حقر نتي كله ننتأنت كم زي كفلت عبس انكر اوان تعنا زلوم مرحتي كتسئن كلا مصطاتيو نزوم يا اكل انبل زلونا حزبن مدحان بزح كنسرح كم زلنا زسخاخر اواناو ترئيو اونيو سلام مسكلنا علم سجد أركز كبراتم كبران سمعتنا لهم زبلنا يوم تحسطوتاتنا زوم استخداتلكم ممكنهم نمكتتالكم عزينا نمسكن زمت سومن بخالد حسطوين اخنا الرخب كساب شعو السلام كنه نقول لنا